و ایشاں گونچلی کو گنا ہندیان۔ و منا گوشی کہ ودن 48 گھنٹہ ءِ توکا تو کوئٹہ یلو بکن۔ من گو رزق دو خدای تعالی ایں، شما نہ ہے۔ تو 48 گھنٹہ کنے، بلے من 24 گھنٹہ ءِ توکا روان و منی حقوقاں بدیے۔ گڑا ہمشین تئی گڈی حال ءَ تو منی گا صحیح ہے، ہمشین من کویت سند 2002 ءَ یلو کت۔ منا آ ہندوستانیان و اے دگر آدگران منا بلوچان ترگوج نہ کنائینت، بلے وتی سیادہ منی پاد گڈائینتنت و منا چہ نوکری ءَ در کنائینت۔ آ روچ مرچیگا در پہ در و خاک پہ سر انت۔ من آئی ءَ ہم گوشت، من گوں پلانی، تو ادا بغیر منی ءَ 6 ماہ ءَ کار کت نہ کنئے، نہ تو انگلش زانئے بازین، اور نہ تو کارے زانئے، نہ ترا اخلاقے ہست۔ اندی داشتہ من ترا ادا تئی ہمک چیزا من رد کنان و کاراں درستاں من ٹہینان تئی دستا دیانئے کہ پلانی برو، اے کار اے پیما بی، اے کار اے پیما بی، اے کار اے پیما بی۔ بلا ترا زہر کئیتن کہ منی پکار پرچیا کمترین و علی محمد پکار پرچیا گیشترین۔ علی محمد چیا آفیسا نشتہ اے سی توکا، من چیا ڈن آیان و ہیدان روان و ہیدان و کایان۔ بلے تو 6 ماہ گیشتر نہ جلے دا۔ و ہما منی گپ بیت۔ وجہ منی قصہ ہمشن۔ و من چہ خدایا لوٹتگ زر کہ من ویزا بہا کنگا من زانتگ کہ من سیر نبان و ٹگی ٹوریا من سیر نبان۔ اشکو۔ و وجہ منی آخری گپ نی ہمشتن۔ اگر ترا چد گیشتر دگہ جست پرسی ہستین و بگوش، من تیاراں منی برادر تئی جواب دئیگا۔ وشن، اللہ میار۔ سلامت بات ئے ناکو جان۔ جی ہو ناکو جان، بلے گوشی ہر یکے اگاں چاتے پہ دگر واسطہ جنت، وت کپی ماں آ مردماں کہ پتو بدی کو ہمشیں وت چاتا کپ، آئی وتی موز ہم رسے، سلامت بات ئے۔ سلامت بات ئے ناکو جان۔ ہمے پیما شمارا زانت و زانش بزاں تعلیم ءِ باز حب و واہگ بوتہ۔ شما وتی چوک ہمے کوئٹہ جوانیں جوانیں اسکول ءَ وانینتگ و پدا بلوچستان ءَ کوئٹہ ءَ میڈیکل ءِ داخلہ ءِ باروا داخلہ داتہ۔ و شمئے اے واہگ بوتگ، شمئے درہیں راج قوم ہرچے کہ برازتکیں، گوارزتکیں، سیادیں وارثیں آ تعلیم نیمگا بیایاں۔ او شمارا اے چے مشکلات اتکا، یعنی وتی چک ءِ وانینگ ءِ ہاترا کجام کجام مشکل اتکگاں کہ شما اے باروا ہم مارا سرپدی بدیت۔ واجہ، اے بارہ تعلیم باریگا جی ہو کہ انچو من ترا گوشاں کہ منا وتا بازیں شوقے بیتگ کہ من بواناں و من کہ استیں صرف یک شش کلاسے ببان و منا ہوں ڈگری گون بہ بیتیں۔ بلے افسوس کہ منی کماش نادراہی وجہ ءَ چہ و منی بزگی و غریبی وجہ ءَ چہ من وتی تعلیم جاری کت نہ کت۔ منی جنکو باریگا انچو کہ جنکو بیتگا تقریباً 4، 5، 6 سال ءَ ہر یکے منا جست کو کہ تو چی کنے و تئی چک جنکے و تئی چک ہم یکینے و اے دگرے و آ دگرے و پرچیا تو ترا ہر یکے جست کنت، تو ہمے جواب ءَ دئے کہ من وتی چکا ڈاکٹرے کناں، ڈاکٹرے کناں۔ ڈاکٹری ءَ چہ پائدہ؟ مئے بلوچی چک و خاص کر جنین چک، اے کستیں سانگ کننت و رونت و اشاں باریں پت کلاں، پت، مرد کلاں باریں وانگا و آفیساں کارا، اے دگر آ دگر۔ و منی وتی ہمساہگ انت جو منی وتی تمبو کس بیتگان کہ پیسہ خرچ مکن، دگہ سانگے بکن۔ ما بچکندگے جتگ و لگتگاں کندگا۔ من گوشتہ، ہو، بلے اے شمئے دل ءِ گپاں۔ ما وتی دل ءِ گپے ہمے بکناں کہ منی چک کہ استیں قوم ءِ توکا، راج ءِ توکا، ہنچیں چکے بی کہ وتی پوریں قوم ءِ بلوچان، وتی ملک ءِ مردمان کہ ادا اسپتالان پینڈولے ہم نہ رسیتن۔ من ایشی ءَ ڈاکٹرے بکناں، تو منا گوشے کہ استیں برو دگہ سانگے بکن۔ آ سانگ ءَ زنا چک بنتن، قول اردو زبان ءَ پدا من گپے کتا، زنا آیانی سر تلاہ پوش بنتن و جنک ءِ سر زنا ایوکا ہڈی و پوستے۔ اگہ بود مان بی، جنکا ہم مان بی۔ آ بود کہ بچکا مان بی، خدا کاں کہ جنکا ہم مان بی۔ گڑا من تعلیم ءِ جد جہد کت۔ چہ 7 دینارا چہ من اسکول ءِ پیس شروع کت، ہما زمانگا سند 77 ءَ داں آخری آئی ءِ پیس کہ استیں 25 دینار ات۔ و آ زمانگا منی پکار 90 دینار ات۔ بلے اللہ ءِ شان ءَ بچار کہ لوگ ءِ باڑا ہم من داتگ، 25 دینار من اسکول ءِ پیس ہم داتگ، اسکول ءِ کرایہ ہم، بس ءِ کرایہ ہم 7 کلدار داتگ، بلے اے 90 دینار منا بس بیتگ انت و مات ءُ پت ءِ خرچ روان داتگ۔ ہمدانی برکتا تو بچار۔ و چکا ہم منیگا ایف ایس سی ونت۔ سند 88 ءَ خلاص کتے۔ پدا ہمشی من شتاں کوئٹہ ءَ۔ کوئٹہ ءَ اودا من شتاں۔ ڈاکومنٹس کہ من جمع کتن، گوشی وجہ اے بیچ کہ استن، ہما چکاں کہ سند 87 ہلاس تا، اے بیچ ہمایانی گن۔ تئی چکا اے سالا سیٹ نہ رسیتن۔ گڑا آ زمانگا وزیر صحت ڈاکٹر عبدالمالک ات اور اسپیکر اکرم دشتی ات۔ ما شتاں ایشانی گورا، اکرم دشتی ءَ وتی درائیں سپورٹ من گوما کو، گوشی انشاءاللہ خیر بیتیں عید محمد۔ بلے لہتے منسٹران لہتے سیٹ ہستن، بلکہ ہمے سیٹا کہ تئی چک نمبر چہ مکران ءَ پنجگور و گوادر و تربت ءِ چکاں چہ درستاں چہ نمبر گیشتر انت، ما کوشش کنیں کہ تئی چکا سیٹے اسپیشلی ما بدیئیں، تو گوں ما رابطہ بکن۔ آ رئیس ءَ کہ قوم رئیس واجہ مالک ءَ من اوشی پکر دے، شما کراچی مردم ءَ کائے ادا سیٹ لوٹ ءَ، ڈل سر ءِ میتگ ءِ مردم و چل نہ۔ ما میجر مجید ءَ زاناں و قوضہ رحیم بخش ءَ، شما کراچی مردم ءَ۔ من گوشت تو میجر مجید ءَ زانے و قوضہ رحیم بخش ءَ زانے، گڑا ما و قوضہ رحیم بخش ءَ و ناکوزتکاں۔ او تو گڑا میجر مجید ءَ جست بکن کہ علی حاجی آدم ڈلسری، ڈلسر ءِ مردمے یا کراچی مردمے؟ سرپد بئے۔ پدا نی چارتی ایشی ءَ منا چشیں جوابے دا، گوشی شر، انشاءاللہ ما کوشش کنیں۔ گڑا پدا من شتاں، منا مکہ ءَ بلوچی ماہتاک ءِ ایڈیٹر ءَ عبدالواحد بندیگ ءَ منا برتے غوث بخش بزنجو ءِ گورا۔ غوث بخش بزنجو ءَ اے سال ءَ بلے الیکشن ءَ ہارائینتگ ات۔ ہمے مردم یعنی بی ایس او والایانی حکومت ات، ہمشتن گوشی علی محمد منی دستا و ہچی نہ بیتیں، بل من کوشش کناں۔ گڑا واجہ لسٹ کہ شائع بیتن، ما شتیں تربت ءَ، تربت ءَ من چاراں لسٹ ءِ توکا من چک نام مان نیستیں۔ سرپد پہ؟ پدا من شتاں ہمے منسٹر گورا و اکرم ئیگا۔ من گو اکرم شما چو کت؟ من اشتگ کہ بگٹی ءَ یک دو سیٹ ہست انت، اسپیشل انت، کوشش بکنے۔ گوشی ما گپ جتا، اکرم ءَ گوشت ما گپ جتا، بلے آئی ءَ وتی سیٹ داتگ انت وتی علاقہ ءِ مردماں۔ ما ناامید بیتاں۔ گڑا اے دگہ سال ءَ تو زانئے انتظار کنگ لوٹ ایت۔ پدا نی ما ماہتاک بلوچی ءَ یک دو آرٹیکل لکھت کہ شما منسٹر آف ہیلتھ اور اے دگہ آدگر یک سالے کہ بولان میڈیکل لیٹ انت، اے لیٹی گڑا تا بولان میڈیکل ہست انت، اے ختم نہ بیت انت۔ باید انت شما دو بیچاں یکیں سالا بکنے۔ گڑا اے دگہ سالا واجہ ہما منی جو ماہتاک بلوچی ہم من لکھتگا، او بلوچستان ٹائم ءَ ہمے کہ من بلوچی توکا لکھتگتاں، ہمے من گوں وتی ہندی ئیں سنگتان کہ استیں ہمے اردو انگلش توکا لکھت و روان دات۔ بلوچستان ٹائم ءَ، بلوچستان ٹائم ءَ انگلش ءَ اوں شائع بیتگا۔ گڑا ہمشیں اے دگہ سال ءَ دوئیں بیچ آیاں ہور کتگ اتنت۔ یعنی آ زمانگ ءَ تربت، پنجگور اور گوادر، اورماڑہ وغیرہ وغیرہ، اور تئی تمپ و زامران و بلیدہ وغیرہ، اے درائیں سیٹ شانی 15 سیٹ تا 15 چک سر صرف یک سالے میڈیکل کالج ءَ زیرنت۔ گڑا اے دگہ سال ءَ 30 چک آیاں زرت اشکو۔ او من چک ہمشیں اے دگہ سال ءَ خیر آ فرسٹ نمبر ءَ آئی ءَ سیٹ رست۔ نی ہمشیں من چکاں سیٹ رست۔ تئی پدا دگہ جست توکا ہمشی کہ تو خواہش ہمے بیتا وانگ باریگا وتی برازاتک و گوارزاتکانی باریگا؟ جی ہو، بلے گوارزاتکے من ہستا، ایشی ہوں تقریباً منی ہیالا میٹرک ونتگا، زر مر ما دات، برو کوئٹہ یا با، کوئٹہ یا تعلیم جاری بکن۔ اے ہوں شو کوئٹہ یا کلاسی نہ گپتنت و ہمے بے فائدیں بچکانی گوما ہمراہ بیت و اینگور آنگور 13,000 آ زمانگا باز ءَ گون تی ادرو چرا گورک بنت تو واپس بی۔ پدا منی جنکوا کہ وتی ڈاکٹری خلاص کتگا، ما وتی برازاتکے روان دات ہم کوئٹہ ءَ، برو ابا بوان، بلکہ تی نمبر شرین باں، ترا میڈیکل واسطہ یا دگہ ٹیکنیشنی واسطہ اودا جد و جہد کنے۔ اے ہوں شو، ایشی ءَ ہوں نہ ونت، روچے کلاس گپتن نہ گپتن، 2 سال ءَ 3 سال ءَ ہمودا مئے چکان گورا لوگ ما باڑا زرتگ کوئٹہ ءَ، ہمودا جل ات و ایشی ءَ ہوں نہ ونت و پدا واپس بی۔ جی ہو، منی خواہش باز بیتگ۔ او اے زامات کہ من داشتگ ءَ اتک پہ زاماتی ءَ، من گو زامات و من ترا کنان، بلے شرط ہمش انت، داں منی چک تعلیم ءَ پاس نہ کنت تو من سانگ سیر نہ دیاں۔ اور دومی تو بوان، انی تو یا صرف یک پک اپ ڈرائیورے ئے، او تئی نمبر شر نہ، تو بوان۔ گوشی من زر نیمگو خرچہ من دیاں۔ گڑا ہمشی اے گہیں مرد بیت تو ایشی ہمشین میڈیکل کالج ءَ سیٹ رسیت تو اے ہوں ڈاکٹر بنتگ۔